السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70 تے میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ اتھوں روڈ توں گزر تھیندا پیا ہا تے اتھاں نال ساݙے پیارے دوست بھݨیجے اتھے کرکٹ کھیݙدے کھڑے ہن۔ انہیں ریکویسٹ کیتی ہے کہ ماما اڄ ساݙے نال تساں کرکٹ کھیݙو، تے ساکوں وی تھوڑا جیہا شوق تھئے کہ بھئی چلو بچپن والیاں ڳالھیں ول یاد کروں چا ہک دفعہ۔ تے اساں ول کرکٹ واسطے ساکوں زیادہ انہیں مجبور کیتے جو بھئی ساݙے نال زیادہ نہ تاں پنج چھی گینداں ہی کھیݙ گھنو۔ تے اساں انہیں کوں کھیݙ تے ݙکھیندے پئے سے۔ ول تساں، میں سوچیم کہ سارے دوستیں کوں ݙکھایا ونڄے کہ اساں وقت اچ کرکٹ کیویں کھیݙدے ہاسے۔ کمنٹ ضرور کریسو بھراؤ، ݙیکھو ساݙی کرکٹ تہاکوں کیجھی لڳدی ہے، اچھی لڳدی ہے، کمنٹ ضرور کرنا۔ آخری بال مساق۔ ہو گیا شاٹا۔